أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن نىسا سۈرىسى، مۇشۇ سۈرىنىڭ ئۆزىدە تەپسىردىن بولغان دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، 60-ئايەتكە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. كېلىپ توختاپ قالغان يېرىمىزدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك وما أنزل من قبلك يريدون أن يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به ويريد الشيطان أن يضلهم ضلالا بعيدا. وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول رأيت المنافقين يصدون عنك صدودا. فكيف إذا أصابتهم مصيبة بما قدمت أيديهم ثم جاءوك يحلفون بالله إن أردنا إلا إحسانا وتوفيقا. أولئك الذين يعلم الله ما في قلوبهم فأعرض عنهم وعظهم وقل لهم في أنفسهم وقل لهم في أنفسهم قولا بليغا. وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول، واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. صدق الله العظيم. ئايەتى كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ساڭا نازىل قىلىنغان كىتابقا، يەنى قۇرئانغا ۋە سەندىن بۇرۇن نازىل قىلىنغان كىتابلارغا، يەنى تەۋراتقا ۋە ئىنجىلغا ئىمان كەلتۈردۇق دەۋالغان كىشىلەر، يەنى مۇناپىقلارنى كۆرمىدىڭمۇ؟ ئۇلار ئەرزنى شەيتاننىڭ ئالدىغا ئېلىپ بارماقچى بولۇۋاتىدۇ. ھالبۇكى، ئۇلار شەيتاننى ئىنكار قىلىشقا بۇيرۇلغان. شەيتان ئۇلارنى چوڭقۇر ئازدۇرۇشنى خالايدۇ. ئۇلار، يەنى مۇناپىقلارغا، ئاللاھ نازىل قىلغان كىتاب تەرەپكە ۋە پەيغەمبەر تەرەپكە كېلىڭلار دېيىلسە، مۇناپىقلارنىڭ سەندىن قاتتىق يۈز ئۆرۈگەنلىكىنى كۆرىسەن. قىلمىشلىرى تۈپەيلىدىن ئۆز بېشىغا بىرەر مۇسىبەت كەلگەن چاغدا، سېنىڭ ئالدىڭغا كېلىپ، ئاللاھ بىلەن قەسەم قىلغان ھالدا، بىز پەقەت ياخشىلىق ۋە يارىشىشنىلا ئىرادە قىلغان ئىدۇق، دېگەنلەرنىڭ ھالىنى قانداق بولىدۇ؟ ئەنە شۇلار، يەنى مۇناپىقلار يالغان ئېيتىدۇ. ئاللاھ ئۇلارنىڭ دىللىرىدىكىنى، يەنى مۇناپىقلىقنى، مىكرىنى بىلىدۇ. ئۇلاردىن يۈز ئۆرۈگىن. ئۇلارغا نەسىھەت قىلغىن. ئۇلارغا تەسىرلىك سۆزلەرنى قىلغىن. بىز ھەرقانداق پەيغەمبەرنى پەقەت ئىتائەت قىلىنىش ئۈچۈنلا ئەۋەتتۇق. ئۇنىڭغا ئىتائەت قىلغانلىق ئاللاھقا ئىتائەت قىلغانلىق بولىدۇ. ئۇلار، يەنى مۇناپىقلار، سېنىڭ ھۆكمۈڭنى قوبۇل قىلماي، ئۆزلىرىگە زۇلۇم قىلغاندا، ساڭا كېلىپ ئاللاھتىن مەغپىرەت تىلىسە، پەيغەمبەرمۇ ئۇلار ئۈچۈن مەغپىرەت تىلىسە ئىدى. ئەلۋەتتە، ئۇلار ئاللاھنى كەچۈرۈم قىلغۇچى، ناھايىتى مېھرىبان تاپاتتى. ئى مۇھەممەد! پەرۋەردىگارىڭ بىلەن قەسەمكى، ئۇلار، يەنى مۇناپىقلار ئۆز ئارىسىدىكى دەتالاش-تارتىشقا سېنى ھۆكۈم چىقىرىشقا تەكلىپ قىلمىغۇچە، ئاندىن سېنىڭ چىقارغان ھۆكمۈڭگە ئۇلارنىڭ دىللىرىدىكى قىلچە غۇم بولسىمۇ يوقالمىغۇچە ۋە ئۇلار پۈتۈنلەي بويسۇنمىغۇچە ئىمان ئېيتقان بولمايدۇ. خوش. ألم تر إلى الذين يزعمون. ألم تعلم أيها الرسول أمر أولئك المنافقين الذين يدعون الإيمان بما أنزل إليك وهو القرآن وبما أنزل إلى الرسل من قبلك وهم يريدون أن يتحاكموا في فصل الخصومات بينهم إلى غير ما شرع الله من الباطل وقد أمروا أن يكفروا بالباطل ويريد الشيطان أن يبعدهم عن طريق الحق بعدا شديدا. وفي هذه الآية دليل على أن الإيمان الصادق يقتضي الانقياد لشرع الله والحكم به في كل أمر من الأمور. فمن زعم أنه مؤمن واختار حكم الطاغوت على حكم الله فهو كاذب في زعمه. بىلمەمسەن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاشۇ مۇناپىقلارنىڭ ئىش-كۈچلىرىنىكى، ئۇلار قۇرۇقتىن قۇرۇق ئىماننى داۋا قىلىدۇ. نېمىگە؟ قۇرئانى كەرىمدىن ئىبارەت ساڭا چۈشۈرۈلگەن بۇ كىتابقا ئىمان كەلتۈرگەنلىكىنى ۋە سەندىن ئىلگەركى پەيغەمبەرلەرگە چۈشۈرۈلگەن كىتابلارغا ئىمان كەلتۈرۈشنىڭ ئۆزىنى قۇرۇقتىن قۇرۇق داۋا قىلىدۇ. ئۇلار خۇسۇمەت، جېدەل ماجىراسىنى بىر تەرەپ قىلىش جەريانىدا ئۆز ئىچىدىكى ئۇلار باتىلدىن ئىبارەت ئاللاھ ئېنى يول قويغان نەرسىنىڭ غەيرىگە مۇشۇنىڭ ئۆزىنىڭ بىر مۇشۇنىڭدىنچۇ ھۆكۈم چىقىرىشنى مەقسەت قىلىدۇ. ئۇلار ئەسلىدە باتىلغا كاپىر بولۇشقا، باتىلدىن ئۇزاق بولۇپ، ئۇ باتىلغىچۇ تېنىشقا، بۇنىڭ بۇيرۇلغان. شەيتان ئۇلارنى ھەق يولىدىن تولىمۇ بەك ئۇزاقلاشتۇرۇشنى مەقسەت قىلىدۇ. بۇ ئايەت كەرىمدە دەلىل بار. نېمىگە؟ شۇنىڭغىكى چوقۇم راستچىل ئىمان ئاللاھنىڭ شەرىئىتىگە بويسۇنۇشنى، ئۇ ئاللاھنىڭ شەرىئىتى بىلەن ھەر قانداق ئىشلاردىن بولغان ئىشلاردا ئۇنىڭغا قارىتا ھۆكۈم چىقىرىشنى تەلەپ قىلىدۇ. كىمكى گۇمان قىلسا، شۇنىكى چوقۇم ئۇ ئادەم مۇئمىن دەپ گۇمان قىلغان بولسا، ئۆزى مەن مۇئمىن دېسە، ئەمما ئاللاھنىڭ ھۆكمىگە باشقا تاغۇتلارنىڭ، ئازغۇنلارنىڭ ھۆكمىنىچۇ ئىختىيار بىلىپ ئۇنى ئەۋزەل سانىسا، ئۇ ئۆزىنىڭ گۇمانىدا يالغانچى ئۇ. وإذا نصح هؤلاء وقيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول محمد صلى الله عليه وسلم وهديه أبصرت الذين يظهرون الإيمان ويبطنون الكفر يعرضون عنك إعراضا. بۇلارغا نەسىھەت قىلىنغاندا، ئۇلار ئۈچۈن ئاللا چۈشۈرۈلگەن نەرسىگە كېلىڭلار، ئاللانىڭ پەيغەمبىرى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ، مۇھەممەد ئەلەيھىسسالامغا ۋە بۇ زاتنىڭ ھەدىسىگە كېلىڭلار، ھەدىيە، سوۋغىسىغا، كېلىڭلار دېيىلسە، أبصرت، كۆرمىدىڭمۇ سەن؟ بۇ ئىماننى ئاشكارا قىلىپ، أبصرت الذين يظهرون الإيمان ويبطنون الكفر. بۇ ئىماننى ئاشكارا كۆرسىتىپ، كۇپۇرنى قەلبىدە ساقلىۋالغان، كۇپۇرنى يوشۇرغان بۇ ئەبلەخنى كۆرمىدىڭمۇ؟ كى ئۇلار سەندىنچۇ ھەقىقەتەن يۈز ئۆرۈيدىغانلار بۇلار. فكيف يكون حال أولئك المنافقين إذا حلت بهم مصيبة بسبب ما اقترفوه بأيديهم ثم جاءوك أيها الرسول يعتذرون ويؤكدون لك أنهم ما قصدوا بأعمالهم تلك إلا الإحسان والتوفيق بين الخصوم. بۇ مۇناپىقلارنىڭ ھالى قانداق بولۇپ كېتە؟ ئۇلارغا بىر خاپىلىق يەتسە، ئۇلار ئۆزلىرى، ئۆز قولى بىلەن قىلغان جىنايەت سەۋەبلىك بىردە بىر مۇسىبەت يەتسە، ئانىڭدىن كېيىن ساڭا ئۆزرە ئېيتقان ھالەتتە كەلسە ۋە تېخىمۇ گېپىنى ۋاي نېمە قىلىپ تەكىتلىسە ساڭا، نېمە دەپ، ئۇلار ئۆزلىرىنىڭكى بۇ قىلمىش ھەرىكەتلىرى بىلەن لېكىنلاملا ياخشىلىقنى ۋە بۇ خۇسۇمەتلەر، جېدەل ماجىرا، بۇ ئارا بىر ياراشتۇرۇپ قويۇشنى مەقسەت قىلغانلىقىدىن ئىبارەت. بۇنى تەكىتلەپ، بۇلار تەكىتلىگەن ھالدا ئۆزرە ئېيتىپ سېنىڭ قېشىڭغا كەلسە، بۇلارغا مانا بىردە بىر خاپىلىق كەپ قاپ قالسا، بۇلارنىڭ ھالى قانداق بولا؟ أولئك هم الذين يعلم الله حقيقة ما في قلوبهم من النفاق فتول عنهم وحذرهم من سوء ما هم عليه وقل لهم قولا مؤثرا فيهم زاجرا لهم. ئەنە شۇ، ئەنە شۇ مۇناپىقلار كى، ئاللا ئۇلارنىڭ نىپاقتىن ئىبارەت قەلبىدىكى بولغان نەرسىنىڭ ھەقىقىتىنى بىلىدۇ. ئۇلاردىن يۈز ئۆرۈگىن. ئۇلار ئېنىڭ ئىچىدە ياشاۋاتقان بۇ يامان ئەخلاق، يامان ئېتىقاد، بۇ نەرسىدىن ئۇلارنىچۇ ئاگاھلاندۇرغىن. ئۇلار ئېنىڭ ئۈستىدە بولۇۋاتقان يامان قىلمىش، يامان سۆز، يامان ھەرىكەت، يامان ئېتىقاد، بۇ نەرسىنىڭ يامانلىقىدىن ئۇلارنى ئاگاھلاندۇرغىن. ئۇلارغا تەسىر قىلىدىغان تەسىرلىك سۆزنى قىلغىن ۋە ئۇلارنىڭ كېتىپ بارغان يولىدىنچۇ چەكلەيدىغان، قايتۇرىدىغان مۇنداق ياخشى تەسىرلىك سۆزنى قىلغىن. وما بعثنا من رسول من رسلنا إلا ليستجاب له بأمر الله تعالى وقضائه، ولو أن هؤلاء الذين ظلموا أنفسهم باقتراف السيئات جاءوك أيها الرسول في حياتك تائبين سائلين الله أن يغفر لهم ذنوبهم. واستغفرت لهم لوجدوا الله توابا رحيما. بىز پەيغەمبەرلىرىمىزدىن بىردە بىر پەيغەمبەر ئەۋەتمىدۇق. لېكىنلام ئەۋەتسەكچۇ، ئۇنىڭغا ئاللا تائالانىڭ بۇيرۇقى، ئاللا تائالانىڭ قازا ۋە ھۆكمى بىلەن ئۇنىڭغا بولىدۇ، ماقۇل دەپ ئىجابەت قىلىنىش ئۈچۈنلا ئەۋەتتۇق. ئۇنىڭغا ماسلىشىش ئۈچۈنلا ئەۋەتتۇق. ئۇنىڭ چاقىرىقىغا ئاۋاز قوشۇش ئۈچۈنلا ئەۋەتتۇق. ئەگەر بۇ ئۆز-ئۆزىگە زۇلۇم قىلغان مۇشۇ تائىپە، مۇشۇ تۈردىكىلەر يامان ئىشلارنى، يامان ھەرىكەت، يامان قىلمىشلارنى قىلىش بىلەن ئۆز-ئۆزىگە زۇلۇم قىلغانلار، ئەي پەيغەمبەر، سېنىڭ قېشىڭغا كەلسە، سەن ھايات ۋاقىتتا تۆۋە قىلغان ھالدا ۋە ئاللاھتىن گۇناھلىرىنى كەچۈرۈم قىلغان ھالدا كەلسە ۋە ئۇلارغا سەنمۇ مەغپىرەت تەلەپ قىلساڭ، ئۇ ۋاقىتتا ئاللاھنى قانداق قىلاتتى؟ ناھايىتى بەك تۆۋە قىلغۇچى تاپاتتى. ئاللاھنى ناھايىتى بەك مېھرىبان تاپقان بولاتتى. أقسم الله تعالى بنفسه الكريمة أن هؤلاء لا يؤمنون حقيقة حتى يجعلوك حكما فيما وقع بينهم من نزاع في حياتك ويتحاكموا إلى سنتك بعد مماتك. ثم لا يجدوا في أنفسهم ضيقا مما انتهى إليه حكمك وينقادوا مع ذلك انقيادا تاما. فالحكم بما جاء به رسول الله صلى الله عليه وسلم من الكتاب والسنة في كل شأن من شؤون الحياة من صميم الإيمان مع الرضا والتسليم. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ ئېسىل ئۆز نەپسى بىلەن شۇنداق قەسەم قىلدى. نېمە دەپ؟ ئاشۇلار. ئەنە چوقۇم ئاشۇلار، ئاشۇ مۇناپىقلار ھەقىقەتەن مۇئمىن بولمايدۇ ئۇلار. سېنى ئۆزلىرى ئارا تالاش-تارتىشتىن ئىبارەت، سەن ھايات بار ۋاقتىڭدا ئۆزلىرى تالاش-تارتىشقا چۈشۈپ قالغان نەرسىنىڭ ئۆزىدە سېنىچۇ رەسمىي بىر ھەكەم قىلمىغانغا قەدەر ئۇلار ھەقىقەتەن مۇئمىن بولمايدۇ. ۋە ئۇلار سېنىڭ سۈننىتىڭنىچۇ بىر ھۆكۈم قىلىش بۇنىڭغىچۇ، ويتحاكموا إلى سنتك بعد مماتك. سەن ئۆلۈپ كەتكەندىن كېيىنمۇ سېنىڭ سۈننىتىڭغا، مۇشۇنىڭ ئۆزىنى بىر ھەكەم، بىر نېمە، بىر قانۇن، بىر ھۆكۈم چىقىرغان، ئۆزئارا تالاش-تارتىشنى بىر تەرەپ قىلىدىغان بىر نېمە، بىر دەستۇر، بىر قانۇن، مۇنداق قىلمىغانغا قەدەر ئۇلار ھەقىقەتەندە مۇئمىن بولالمايدۇ. ئانىڭدىن كېيىن ئۇلار ئۆز كۆڭلىدە بىر خىل سىقىنتى، بىر خىل، بىر نېمە، سىقىلىش، مانداق بىر نەرسىنى تاپمىغانغا قەدەر، سېنىڭ ھۆكمۈڭ ئۇنىڭغا يەتكەن نەرسىدىن ئىبارەت. يەنى سېنىڭ ھۆكمۈڭ، يەنى سېنىڭ ھۆكمۈڭ، سەندىن چىققان ھۆكۈم، ئۇ سەننىڭكى نېمە، چىققان ھۆكۈمنىڭ خۇلاسىسى ئەڭ ئاخىرغا، مانا مۇشۇ دەپ بىر نەرسە ھۆكۈم چىقارغان بولساڭ، سېنىڭ مۇشۇ ھۆكمۈڭنىڭ ئۆزى، يەتكەن نەرسىنىڭ ئۆزىگە، ئاخىرقى سەن چىقارغان ھۆكۈمنىڭ خۇلاسىسىغا ئۇلار ئۆز كۆڭلىچۇ بىر خىل سىقىنتى، بىر خىل سىقىلىش، ئۇنىڭغا ھېلىقى مۇنداق بىر نېمە، نارازىلىقنى تاپمىغانغا قەدەر ئۇلار مۇئمىن بولمايدۇ. ۋە بويسۇنغان قەدەر ئۇلار ئاشۇنىڭ بىلەن ھەقىقىي تولۇق ئاللاھنىڭكى ۋە سېنىڭكى ھۆكمۈڭگە، نېمىگە بويسۇنمىغان قەدەر ئۇلار مۇئمىن بولمايدۇ. دېمەك، ئۇلار سېنى ھۆكۈم بىر ئىشلاردا ئۆزئارا تالاش-تارتىش، داۋا-دەستۇردا سېنىڭ ھۆكمۈڭنى، ھەكەم قىلسا سېنى ۋە ئۇ سەن چىقارغان ھۆكۈمنىڭ ئۆزىگە ھەممىسى تولۇق رازى بولغاندا، ۋە ئۇلار ئۇنىڭغىچۇ تولۇق بويسۇنغان چاغدا ئانىڭدىن كېيىن مۆمىن بولىدۇ. بولمىسا ھەقىقەتەن مۆمىن بولماي، ئۇ پەقەت ئۇ ئىمانىدا قۇرۇقتىن قۇرۇق بىر ئىددىئا قىلغان بولۇپ قالىدۇ دەيدۇ. ھۆكۈم، فالحكم بما جاء به رسول الله من الكتاب والسنة في كل شأن من شؤون الحياة من صميم الإيمان. ئەمدى ئاللاھنىڭ رەسۇلى ئەپ كەلگەن نەرسىلەر بولغان ھۆكۈم، ئۇ نەرسە نېمىدىنتى؟ قۇرئان ۋە سۈننەتتىن ئىبارەت. ئاللاھنىڭ رەسۇلى ئەپ كەلگەن نەرسىلەر بولغان ھۆكۈم ھايات ئىش-كۈچلىرىنىڭ ھەر قاندىقىدا دىكى، مۇشۇنىڭغا قارىتا ئاللاھنىڭ رەسۇلى ئەپ كەلگەن ھۆكۈم بولسا، ئىماننىڭ خالىس ۋە ئۇنىڭغىچۇ تولۇق رازىمەنلىك بىلدۈرۈش بىلەن ۋە ئۇنىڭغىچۇ ئۆزىنىڭ تەسلىمچىلىكىنى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چىقارغان ھۆكۈمگە، بولدى، بىز پۈتتۇق، مۇشۇنىڭغا رازى بولدۇق، سەللەمنا، مۇشۇنىڭ بىزلەردە بولدى، بىز تولۇق، بىز قانائەت قىلدۇق دېگەن، ئۇنىڭغا رىدا ۋە تەسلىمچىلىك بىلەن بىللە، بۇ ئىماننىڭ سەمىمىيىتىنىڭكى قاتارىدىندۇر دەيدۇ. خوش، بۇنىڭدا بالاغىي بەزى تەرەپلەر. ئەلەم تەرە. بۇنىڭ ئۆزىدىمۇ بۇ ئىستىفھام بۇ يەردىن تەئەججۇب مەقسەت قىلىنىدۇ. قاراپ باقمامسىلەر ئانىغا؟ نېمە دەۋاتىدۇ بۇلار؟ نېمە دەپ جۆيلەيدۇ ئۇلار؟ دېگەندەك. بۇلارنىڭ بۇ تاقا-تۇقا گەپ قىلىشى ناھايىتى ھەيران قالارلىققۇ دېگەندەك. بۇ يەردە ئىستىفھام، ئەلەم تەرەدىكى ئىستىفھامچۇ تەئەججۇب مەقسەت. ئېنىڭدىن باشقا، ۋاستەغفەرە لەھۇمۇر رەسۇل لەۋەجەدۇللاھە تەۋۋابەن رەھىمە. بۇنىڭدا ئىلتىپات بار. ئىلتىپات. نېمىدىن؟ مۇخاتەبتىن غايىبقا. بېشىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا «ئەلەم تەرە ئىلەللەزىنە يەزئۇمۇن» دېگەندە، ئۇلار ساڭا چۈشۈرۈلگەن قۇرئانى كەرىمگە، سەندىن ئىلگەركى چۈشۈرۈلگەن كۇتۇبۇ ساماۋىيغا ئىمان كەلتۈرگەنلىكىنى گۇمان قىلغان مۇشۇ قۇرۇق ئىمان داۋاسىنى قىلغانلارنىڭ ئۆزىنى كۆرمەمسەن دېگەن. خىتاب بىلەن كەلتۈرگەن. ما يەردە ئەمدى فاستغفروا، واستغفر لهم الرسول. ئۇلار ئاللاھتىن گۇناھىنى مەغپىرەت تەلەپ قىلدى. نېمە؟ ۋە ئۇلار ئۈچۈن پەيغەمبەرمۇچۇ گۇناھىنىڭ كەچۈرۈلۈشىنى تەلەپ قىلدى. نېمە؟ ولو أنهم، ئەگەر ئۇلار مۇشۇ ئۆز-ئۆزىگە زۇلۇم قىلغانلار سېنىڭ قېشىڭغا كەلسە، ئاللاھتىن مەغپىرەت تەلەپ قىلسا ۋە ئۇلار ئۈچۈنمۇ ئاللاھنىڭ بۇ پەيغەمبىرى ھەم بۇلارنىڭ گۇناھىنىڭ ئۈچۈن كەچۈرمىشىنى تەلەپ قىلسا، ئەلۋەتتە، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى تەۋۋاب، سىغە مۇبالىغە بىلەن، رەھىم، مۇنداق بەك تەۋبە قىلغۇچى، ناھايىتى بەك ئۆز بەندىلىرىگىچۇ مېھرىبان تاپاتتى، دېدى. ما يەردە يۇقىرىدا ئەلەم تەرە دەپ مۇخاتەب سىغىسى بىلەن كەلتۈردى، كەلدى. ما يەردە واستغفر لهم الرسول، فاستغفروا الله واستغفر لهم الرسول. بۇ يەردە غايىب سىغە بىلەن كەلدى. دېمەك، بۇنىڭ ئۆزى ئىلتىپات دەيدۇ. ئىلتىپات دېگەن مۇشۇنداق مۇخاتەبتىن غايىبقا ياكى مۇتەكەللىمدىن غايىبقا ياكى غايىبتىن مۇخاتەب ياكى نېمىگە، مۇخاتەبكە مۇشۇنىڭغا ئوخشاش بولىدۇ. خۇددى «وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون» دېگەننىڭ ئۆزىدىمۇ، مەسىلەن، نېمە بار؟ ئاشۇندىمۇ ئىلتىپات بار. نېمىدۇر مەن ئۈچۈن ھەبىبۇن نەججارنىڭ سۆزى، ئىسا ئەلەيھىسسالامنىڭكى ئەلچىلىرىنى قوللاپ-قۇۋۋەتلەپ، ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئانتاكىيە خەلقىگە ئەۋەتكەن ئەلچىلىرىنىڭ سېپىدە تۇرغان كىشى. ئۇنىڭ ئۆزى كىم؟ ھەبىبۇن نەججار دېگەن كىشى. وجاء رجل من أقصى المدينة رجل يسعى. قال يا قوم اتبعوا المرسلين، اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي. نېمىدۇر مەن ئۈچۈن؟ وما لي لا أعبد الذي فطرني. مەن ئىبادەت قىلمايمەن. وما لي لا أعبد الذي. ئانداق بىر زاتقىكى، فطرني. بېشىدا وما لي. نېمە ئۈچۈن؟ مەن ئۈچۈن دەپ. نېمە بولدى ماڭا؟ نېمە ئىش قىلىمەن زادى؟ مېنى ياراتقان زاتقا مەن ئىبادەت قىلمايمەن دەپ بولۇپ، بېشىدا مۇتەكەللىم بىلەن ئۆزىگە سىيغىسى بىلەن كەلدى. ئۆزى خىتاب، ئۆزىگە قارىتىپ تۇرۇپ، نېمە بولدى مەن ئۈچۈن؟ مەن نېمە ئىشقا ئۇنداق قىلمايمەن دېگەندەك. الذي فطرني، ئايەدە غايىب كەلدى، مەسىلەن. دەسلىپىدە مۇتەكەللىم، ئاخىرىدا غايىب. بۇنىڭ ئۇزۇن نېمە دېيىلىدۇ؟ ئىلتىپات دېيىلىدۇ. مۇتەكەللىمدىن غايىب قىلغان ئىلتىپات. بۇمۇ بىر نېمە، تەپەننۇن، كالامدا بىر خىل تەپەننۇننى پەيدا بېرىدۇ، بىر خىل گۈزەللىكنى پەيدا بېرىدۇ. بۇنىڭ ئۆزىمۇ ئەلەمتەرەدە، مانا، مۇخاتەپ سىيغىسى بىلەن كەلدى، ما يەردىچۇ، واستغفر لهم الرسول، غايىب سىيغا بىلەن كەلدى. مۇخاتەپتىن غايىب قىلغان ئىلتىپات بولدى. بۇمۇ بۇ كالامنىڭكى ھۆسنۇل لاتاپەتنى پەيدا بېرىدىغان مۇھەسسەناتىل بەدىئىنىڭ قاتارىدىن. خوش، بۈگۈن دەرسىمىز ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئاللا خالىسا ئەتە بولغان بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.